گمبٽ، رپورٽ، قدرت علي لاکو پاران peoples party M P A Naeem Ahmed Kharal ضلعي خيرپور صدر ساجد علي ٻانڀڻ جي حڪم تي پيپلز پارٽي تعلقي صدر سيد لياقت علي شاهه لڪياري ۽ جنرل سيڪريٽري نبي بخش سيال ڇهن يو سي سميت ٻن ٽائون جا عهديدار مقرر ڪري نوٽيفڪيشن جاري ڪيا ويا. خبر موجب پيپلز هائوس اڳڙا ۾ تعلقه صدر گمبٽ سيد لياقت علي شاهه لڪياري، general secretary Nabi Bakhsh Sial peoples house Agra ۾ press conference ڪندي تعلقي گمبٽ جي ٻن ٽائون ۽ ڇهن يو سي جا عهديدار مقرر ڪيا ويا. اڳڙا ٽائون ڪاميٽي صدر professor Muhammad Ali Tunio, general secretary Jamil Ahmed Jiskani, information secretary Syed Naeem Ali Shah ۽ U C Munawar Abad تعلقه گمبٽ صدر وحيد علي جتوئي، نائب صدر امان الله کوڙو، information secretary Ghulam Muhammad Buriro, deputy general secretary Muhammad Idrees Chano, office secretary Abdul Hafeez Mallah, deputy general secretary Khalid Hussain Shaikh ۽ ٻين يو سيز جي عهديدارن مقرر ڪري نوٽيفڪيشن جاري ڪيا ويا.